مرا آگ کپی، انچیں حالاتے بی، اور ورگ بی، یا روڈ بند باں، یا ایمرجنسی آگ کپی، بازیں انچیں معاملات ہم معاملات بوتگاں، ہاں، معاملات بوتگاں۔ ما باز گشتاں، برف بوتا۔ ما بہرام خان یاد ایں، یک سالے انچو برف ات۔ ما بالکل ایف سی ہیڈ کوارٹر دیما ات کہ چو ٹن کو پشین اسٹاپ چو ٹن کو، ما سلپ کو موٹر سائیکل سرا۔ من کپتوں بھئی، ما موٹر سائیکل آنگو ایر گے، برف ات، ما آنگو ایر گے تو۔ اللہ شکر نو لائیو آ بھی 10 منٹ بچتا، من پچاں چاری، اڑے پچ تر نیا۔ بابا چلو برو لائیو آ پکم۔ تو اے وڑیں بازیں واقعہ بوتا۔ جی شرپداراں، یک اوشتے نیمگا مارا گوشگ بوتا، نے اوشتا پد پدا مجلس ءَ دیما برا۔ ہو شاد و شادیانی روچے۔ ہو شاد و شادیانی روچے، شاد و شادیانی روچے، وشی وشیانی روچے، وشی وشیانی روچے، شاد و، شاد و شادیانی روچے، شاد و شادیانی روچے۔ جمبر پدا پر بنداں ہو، چونو دشنزاں۔ جمبر پدا پر بنداں ہو، برف چونو دشنزاں۔ گالو کندگانی روچے، گالو کندگانی روچے، شادو، شادو شادیانی روچے، شادو شادیانی روچے۔ ہو۔ بولان مئی چو آبشارے ہو، ملک مئی پل و بہارے ہو۔ بولان مئی چو آبشارے ہو، ملک مئی پل و بہارے۔ موسم بہارانی روچے، موسم بہارانی روچے، شادو، شادو شادیانی روچے، شادو شادیانی روچے۔ ہو۔ شرفداراں، یک رندے پدا وش اتکے، عید ءِ روچ ءِ درگت ءَ مروچی مجلس ما کنگا ایں۔ میر بہرام، رقیہ بلوچ و غلام فاروق شاہوانی نشتگاں۔ شرفداراں، رازم پی ٹی وی کوئٹہ سینٹر ءِ یک مزنیں تاریخی اد ءِ زبان ءِ دیمروی واسطہ یا اے وڑیں عید ءِ وشیانی درگت ءَ ہواری ءَ نندگ و مختلفیں حوالہ پروگرام کنگ۔ تو مئے واہگ انت کہ ادارہ گیش دیمروی بکن، تو ایشی ءِ پروگرامانی اسٹینڈرڈ برزتر بہ بی و کار بکن، پرچہ کہ مئے مارا نام، پلیٹ فارم ہمے ادارہاں داتا، ایشانی دیمروی سک المی۔ جی بہرام، تو ہمے انچیں واقعاتی ذہن ءَ ہستیں، پی ٹی وی ءَ تئی وابستگی حوالہ تو مارا اشکنائیں۔ عزت جان، من 2013 کہ اتفاقاً، اتفاق و خیر نہ، سلیکشن منی بوتگ انٹرنشپ ایز اے جرنلسٹ ءَ یونائیٹڈ اسٹیٹ ءَ، امریکہ ءَ، ٹھیک ہے نا، ایز اے احوالکار حوالے ءَ۔ اور آ وقت ءَ نوک چلگا ہے کہ ڈیجیٹل میڈیا، پرنٹ میڈیا اور وہ چوشنتے الیکٹرانک میڈیا۔ ڈیجیٹل نوک، الیکٹرانک و پرنٹ کو۔ تو ہما اسٹیٹ ڈپارٹمنٹ ءَ نشتگے تا، واشنگٹن ءَ، ٹھیک ہے۔ امریکہ۔ جی ہاؤ۔ تو اودا ما گپا تو منی سلیکشن بوتگا حوالکاری ءَ، من نوشتہ کاری حوالے ءَ، اخبار مخبار ءَ، ٹھیک ہے نا۔ خیر، اودا 2 گھنٹے بریفنگ ءَ من کہ گپ جا، کودے کہ من انچارج اسٹیٹ ڈپارٹمنٹ ءَ، عربی ایمبیسڈر گوشنت کہ ڈنی مردماں ڈیل کا، ٹھیک ہے نا۔ تو من آئی گو واجہ تو کہ گپا جنگے، تی گپ ٹی وی ءِ گپا۔ اچھا، یہ گپ جا۔ نمشتہ اور احوالکاری ہے، صحافی والا، آ والا نیا رپورٹنگ والا۔ من گوشی بالکل، من پاکستان ٹیلی ویژن ءَ ایز اے کرنٹ افیئر ءَ پروگرام ءَ ما ہوسٹ کنی بلوچی زبان ءَ۔ آ زالبول اشتات۔ اچھا، اشتات۔ پاکستان ءَ سے 20 صحافی گون اتاں۔ ہم ریکارڈ دکھاتا۔ گو آ اشتا من بھی حیران بوتو۔ گوشی آ این درستینان گوشی 80 مردم نشتگا۔ گوشی it's honour for me, we have a Bahram from Baloch from state channel. من آ روچا گورا سک گلا بوتو۔ اور ما کچو واپس آتو موتی جی ایم آر آدگرانی گپا حال دا اور من دنیا ءِ شش ءُ ہفت ملکا شتگ ءُ ما رپورٹنگ کرتا۔ ایتا کویت بھی گونی، افغانستان بھی گونی، ایران ہم ما شتگا، لیکن آنچو ای حوالے رپورٹنگ ءَ ساری وقت، ٹھیک ہے نا؟ تو ہر ٹیم ءَ پی ٹی وی ءِ نام گتا، تو حقیقت آ دگہ صحافی گون بوتگا۔ ہمارا زیادہ عزت دیگ بوتا۔ اور خاص طور کہ پچ ماسی زبانانی واسطہ نا، کہ ای چینل کار کنگے۔ من یک گپ پیش مرال بھی دی، ہمیں بازی مردم شنا کہ بولان ءَ را چاروک نی۔ ہاں، یک سوالے میں ما والا شمار درست مہمان جی ہاں۔ کہ بھی چاروک نی، مجی ڈیجیٹل دور ہے، آخر نو ما چے بکنی، اے والا سوال ہے۔ جان پچھے من ترے گپی بگوشی نا، کہ من کیا وقت پی ٹی وی ءَ، منی دیری نے ما مطلب اسکول وقت سا گونو، آرام حساب نہ کنی۔ من مختصر کمی گوشی کہ پی ٹی وی بولان کہ آیا شروع کو، وقت کہ ما شتا وتی علاقہ پنجگور ءَ عیدے گوازینگا۔ مثال طور من کہ شروع کو، سالی گوست گڑا من شت عیدے نماز کہ گرمکان من تعلق کہ گڑا من عیدگاہ درت منا زانتو باپ خیر اش کو۔ گڑا خدا مرزی پس گوشی بہرام خیر۔ من گو منی کمال نے پی ٹی وی بولا۔ اور ای وجہ ایشی کہ آ کہ بلوچی زان دگہ زبان نزان، آ کہ پشتو زان دگہ زبان نزان، آ کہ براہوئی گپ جا، آ اردو انگلش نزان، آ امرا چاری اور خاص طور کہ مشکت تو وت شتگے، نہ شتگے، بحرین تو شتے، اما ادا شتگا، آ امرا درست کنا، چیئے ہمیں زبان۔ زبان۔ جی، رکی انچو کہ دور و زمانہ بدل بوانا، ڈیجیٹل دور ہیں، سوشل میڈیا دور ہیں، بلے پی ٹی وی ضرور یک بلائیں ادارے۔ و یہ گیٹ اپ، نندا، گسٹو، دو کیمرہ مین کے نشتا، میک اپ آرٹسٹ ہیں، انجینئر، بلائیں سلسلہ ہی۔ مطلب، یہ انچو بلائیں یونٹ ہی ہوں۔ تو یہ حوالہ ہوں گپ بجن کہ چھ فرق بوگا ہیں۔ دیمترا چھ معاملہ دیما گندگ بوئیں۔ و تئی انچیں فین، گریسی فین تر دستگی، تو پروگرام دستگی تر پجے آورتا بازار توکا، آئی امپریشن چی بوتا مارا شش کن۔ بالکل۔ اچھا، ای کل شما ایگری کنی بیر کی سینئر شما نشتگا گستے کہ چاہے ڈیجیٹل زمانہ بھی، چاہے ٹیکنالوجی بھی، چاہے باز زیادہ یوٹیوب چینل کھاں، چاہے سیٹلائٹ چینل ہر کے کھاں، لیکن سرا میں ذکر کسو کہ یہ جو چینل کستے ہیں، پی ٹی وی بولان کستے ہیں، شاید اے دنیا نما، مطلب کہ بلوچستان نما، اسپیشلی پاکستان نما واحد ہما چینل ہیں کہ آئی نما لوکل جو لینگویج کستاں یا بلوچی زبان جو پیور بلوچی بھی یا براہوئی بھی یا پشتو بھی، پشتو باقی دستاں، لیکن بلوچی ہے جو پیور استیں کہ اے باز مزنیں چینل ہے کہ باز مزنیں چینل ہے کہ ایشی تھرو آ شما گوشے کہ 60 یا 63 مطلب دنیا نے ما اے زبان روگیں۔ دومی اسپیشلی قطر، بحرین، باقی جو مئے ہر کھے ڈنے ملک ہے، مئے عمان، اے ہر کھے کستاں، اے جو کنٹری اسپیشلی کستاں، آن چکا بلوچ آباد ہیں۔ اور باز زیادہ بلوچ کستیں شما گندے کہ کتاب زیادہ پڑھی نا کہ 2022 ءِ ریکارڈ نے ما کہ بلوچ ءَ 70 لاکھ کتاب گفتوں۔ تو ایشیا چے واسطہ؟ کیونکہ ایشیا وتی زبان ءَ شی پیار ہیں۔ کیونکہ آں وتی بلوچی دی پڑھی، آں وتی براہوئی دی پڑھی، آں وتی ہسٹری دی پڑھی، تو باز زیادہ بلوچ کستیں آ زندگی قوم ہے، کیونکہ شما ریکارڈ ءَ گندے، ہسٹری ءَ گندے دنیا ءِ کہ قوم ہما زندگ باں، ہما وش باں کہ آئی وتی زبان ءَ شی پیار ہیں۔ ترا اور آئی وتی دیم ءَ اجاگر وقت تو بازار شتگے، یک دگہ جاگے شتگے، تری یک فین ہے بوتا، ترا پجے آورتا۔ شما برخی تا۔ برخی تو کرو؟ ما برخی تو کرو، بالکل سرا ٹھیک ہے گوشتو۔ لیکن یونیورسٹی نے ما، باز یونیورسٹی نے ما کہ منا دیس کہ بیوٹی ما بلوچستان یونیورسٹی ہاں کہ ما تئی چہرہ نا باز زیادہ مطلب کہ فیملیئر، ہاں، ہاں، مار لگی گئے۔ اور یک دور، یک روشیزا شاید روڈ بند سا، یک ٹریفک ایک افسر زا، مطلب روڈ بند کنو کو، اور پیپلز پارٹی کے جلسہ ہو کہ مطلب شہر نئے روگی نا، بالکل بند سا۔ تو ما شیشہ بنا کسو، من گوشتو کہ مار روگا بل، تو آیا بالکل فوراً یک منٹ پیشا سلام کسی۔ میڈم تو ہے؟ تو مطلب، باز زیادہ وش لگتو، دل باز زیادہ وش کہ مار پج کارا مردم اور عزت کنا اور ریسپیکٹ دیاں۔ اے بالکل متھے جان شی کہ پی ٹی وی بولان نن گندی کس یا پی ٹی وی چے دور ہے۔ اے ہر گے بیفتی ہندا قائم ہو دے۔ باید ہیں بھئی ہما کہ واکدار ہاں، ہما کہ ادارے واکدار ہاں، باید ہیں نوکیں دورا گوں ہمگرنچ بھی ہو۔ بالکل۔ کہ ڈیجیٹلائز ہر گے وتی زمان شموش تو نیما اگر ما باز زیادہ مکس ذمہ داری نہ، پروڈیوسر ذمہ داری نہ، میں ذمہ داری نہ، میں دستا نہیں۔ یک گپ پیش تو بے بخش چکو میں درمیان یک گپ جنی۔ وفاق وتی طور کار کنگ ءَ، صوبہ کم کشتہ۔ ہاں، بالکل۔ گڑا فاروق صاحب، تئی انچیں واقعہ، انچیں فین، انچیں واقعہ تو مارا اشکنائیں ضرور، تو باز وقت ہیں پروگرام کنگا ہے، انچیں واقعہ مارا جی، اول ایش کہ وہدے کہ پی ٹی وی بولان بندات بو، اول سرا کہ استے بلوچی، براہوئی ءِ پشتو ءِ پروگرام پی ٹی وی نیشنل ءَ چہ شنگ و تالان بوگا اتاں کراچی ءَ، کراچی سینٹر۔ پدا گوستگیں کہ استیں صدر پاکستان جنرل پرویز مشرف کہ استیں اشرا لانچ کو۔ 2006 ءَ 5 ءَ؟ 2005 ءَ۔ 5 ءَ، 5 ءَ۔ کہ ہما بلوچ مہلوک ءِ یا پشتون مہلوک ءِ زبان ءَ آ احساس کمتری ءِ تہ مبتلا بوگا ایں کہ آیاں کوئی چینل نیست۔ تو آئی باز جوانیں کارے کو۔ پی ٹی وی بولان ءِ بندات بو، شروع شروع ءَ کہ استیں بلوچی کمپیئر ڈاکٹر علی دوست صاحب ات، ڈاکٹر حمید صاحب ات۔ ٹھیک ہے نا؟ تو ما کہ استیں شوق ءَ گوں مراگش چارتاں، دوست داشتاں، حب و واہگے بو پدا لائیو کال۔ لائیو کال کہ ما کرت، گڑا ما چنچو جنجالے ءَ بعد یقین کنے، آ ٹائمبا لوپ، پی ٹی سی ایل ءِ موبائل نیست ات۔ ما ہما زمانے کہ انو 200 روپے یک بلائیں چیئے، مثلاً مطلب حیثیت نداری، آ ٹائم ءَ 200 بلائیں چیزے، 250 ءَ کارڈ زو، صرف چیا پی ٹی وی بولان ءَ کال کنگ ءِ ہاترا۔ چونکہ منی دو زبان آں، براہوئی ہم منی زبان ہے، بلوچی ہم منی زبان ہے۔ بلوچی ٹائم ءَ ما فون کو، کجام سرحال ات، کجام کہ استیں مہمان ات، گوں آئی حال احوال کو۔ پدا منی دل انگا جم نہ بو کہ براہوئی ٹائم ءَ پدا بکن، براہوئی ٹائم ءَ کو، پدا براہوئی ءَ تہ گپ جا۔ تو انچو پی ٹی وی بولان ءَ وترا زرت کہ یعنی اے ٹائم ءَ کہ ما ات کمپیئرنگ شروع کو، منا تھائی لینڈ ءَ چہ فون ات، ایران ءَ چہ منا فون ات، لندن ءَ چہ منا فون ات، افغانستان ءَ چہ منا فون ات، پنجاب ءَ چہ منا فون ات۔ یعنی امرا درا کمپیئرزان، ہرچی کہ سینئر کمپیئرزان جستش کن۔ یعنی انچو پی ٹی وی بولان۔ چونکہ خط آتک، میل آتک تا، مخلوق ءَ پسند کو۔ وہدے کہ ما فون کو، فون ءَ بعد پدا منی واہگ بو کہ بھئی ما پی ٹی وی جوان کن، چونکہ من ریڈیو اسٹیشن ءَ کار کرتگ ات، اسٹوڈنٹی ءِ دور ءَ منی کیریئر ءِ آغاز کہ بوتگ ات، بندات بوتگ ات، ریڈیو ءَ بوتگ ات، غوث بخش صاحب را اللہ ببخشی، علی مینگر صاحب را اللہ عمر بدن، ہمے دوئیناں کہ استے منا اود پروگرام دا بلوچی ءِ، آ بھی لائیو اتاں صوب ءِ شپ ءِ۔ غوث بخش صابر صاحب ءِ شپ ءِ پروگرام ات اور علی مینگلی صوب ءِ پروگرام، دوئیں من کرتاں۔ 150 روپے منا ملت، بالکل من تو وانگ ءِ اخراجات پورا کرتاں۔ چمی 150 روپیہ۔ تو ہما شوق است ات۔ پدا من کستیں کمپیئرنگ ءِ نیمگ ءَ منان دیوار اور تاج رند صاحب ءَ را گوشت۔ تو تاج رند منان دیوار، مطلب براہوئی کدی بلوچی پروگرام ءِ تھا ایز اے گیسٹ لوٹاریں۔ ہر موضوع سرا الحمدللہ من تیار اتاں۔ گڑا چاہی بات کستیں منی کارکردگی آیاں دیست۔ گڑا یک روچے ما خواجہ صاحب ءَ را گو کہ ما کمپیئرنگ کنیں۔ خواجہ صاحب گوشی، نا، فی الحال تو کمپیئرنگ یل دے۔ اچھا، آ وقتا مطلب ایشی یک بلائیں چیز ات نا، چو عام مطلب نازو ایشاں۔ چا ما ساری ءِ گپا ایکٹر کہ جنگ شے، ما گیٹ ءِ دپا ماہ ماہ کپتگا، مارا تا انٹری اجازت نہ بوتا۔ تو آئی گو کہ انگت ایکسپیرینس ہم چاری۔ تو ڈائریکٹ مطلب نزوری۔ اے ٹائم شما ہم کستیں نیوز کاسٹر تے دا۔ تو پدا کستیں ایشاں یک باقاعدہ نوٹس دا کہ مر کمپیئر ضرورت ہے۔ خواجہ گوشی بھی تو تی فارم جمع کن۔ فارم جمع کرتگ اتاں۔ گڑا میں کستیں آڈیشن بو۔ آڈیشن بو تے ریسپشن نہیں، ہمیں دا۔ ہمیں نیک محمد لانگو صاحب کستیں کہ آ ٹائم اسکرپٹ رائٹر تے چی ہے، مطلب 14 یا سرا ریٹائرڈ بو۔ تو آئی ات باقاعدہ کستیں چونکہ بلوچی نمائندے آیت، ہمارا ایشاں سوال کو، جواب کو، کیمرہ فیسنگ حساب کتاب۔ اقبال پاشا صاحب جی ایم ات۔ پدا ما کہ لگتا، پدا زو کستیں، چے بو، ٹرانسفر بو شد۔ خواجہ صاحب ہے، تاج رند صاحب ہے، منان دیوار صاحب ہے۔ ایشانی کستیں مزنیں، یعنی دست شفقت میں سرا ات کہ ما مرچی الحمدللہ، چونکہ تو رکیہ را جست کو، ما زاہد، من بی بی، تو بی بی، رکیہ بی بی، بہرام بی بی، یقین کنے من کجام جاگے کہ شدگوں، لا الہ الا اللہ کہ ما اودے دعوتاں مطلب انچو بوتگاں کہ بیزاری بوتگاں۔ بالکل، باز مردم زار باز بوتگاں۔ مردم، بالکل۔ یک چکر، یک ٹائم کم ہے، یک چکر بازار، لیاقت بازار شتو چپلے گرگا دکان پترتوں، ما سے دو جنک کنتے۔ یہ منا چو چارگ آیا۔ گوشی دا ہمو پی ٹی وی والا اف، گوشی آخا وہ اف۔ بھائی ہمو دے، فاروق شاہوانی ہے۔ بھائی ایشن وت موت ڈسکس منگو ہاو ماما، ماما۔ تو مطلب انچو آ ٹائم ما فیمس نو، مطلب ایشن کہ وا دور وقت بدل ہے، بلے الحمدللہ پی ٹی وی ہمارا ایک نام ہے۔ ما باز بالکل۔ ما مختصر نو آخری گپیں براں فکر جننے پرچے کمپیئر ما نشتگیں۔ جی ہاں۔ تو کمپیئر نمائندہ ہے۔ بچا ادا وا انڈیا فلم انڈسٹری نہیں کہ بھی ملوک ما گئے کہ کمپیئرنگ بکتے منی زندگی معاشی زندگی نہ بوتا۔ یا کہ ڈرامہ آرٹسٹ یا اگاں سرکاری ملازم مہ بوتیں، آئی ء چہ آرٹسٹی ء ہمینچو خرچ آئی ء رستہ، زر رستہ کہ آئی ء لوگ ء ہرچہ پورا بوتگ؟ نہ بوتگ۔ نہ بوت، سوال پیدا ای کہ مئے کرا کہ مئے انڈسٹری انچو کمرشلائز نے، پی ٹی وی ریڈیو ء، ای ہم پارٹ ٹائم ہی بوتا، کسے سرکاری ملازم بوتا، کسے تو شوق پورا کتا۔ نو اوور آل، ہما کہ شما ٹیم ء توکا ہوارے گوں ایشانی ریموریشن او چے شنتے ہمیں کہ ویلفیئر والا چونی اپڈیٹ ہے تاکہ مئے لس مردماں مارا سرپد۔ پچا یک سک شر میٹنگ یہ مانی خیال تاریخ تا اولی گشت۔ تاریخ تا اولی گشتا کہ کلچر ڈپارٹمنٹ آ ما شتا دا وزیر اعلیٰ کرا نشتا اور وزیر اعلیٰ ہمرا جس کو تی حال بری ضرورت چیئے۔ اما حال دا، ٹھیک ہے نا؟ اور آیا ہمیں چیزاں منتگا اور آؤکے وقتا شرری حال تو مشکے اور دیما کائے کہ منوکشی کہ بلائی مچی نہیں بھی۔ ہر چکا نک کمک بوگا شاید زیادہ تر ہما کمک کرنے کی کوشش کرا۔ باز جوان۔ گڈسرا لس مھلوک ءَ چے گوشے آکرا؟ تے چی دستبندی بی؟ خاص کر عید حوالہ، پی ٹی وی حوالہ۔ اچھا، پی ٹی وی والا مئے سرد نشتگ ہیں اور مئے کلچر ڈپارٹمنٹ دستے ہیں، باقی مئے بلوچستان ہے کہ گورنمنٹ دستے ہیں۔ ما شون کہ شما باز آرٹسٹ تا کار دکھنگے اور ما امید کنوں کہ انشاءاللہ مزید اے چیز نے ما بہتری کھیں۔ دومی شے کہ شما بس گوشتو کہ پارٹ ٹائم جاب بستا ٹھیک ہے، لیکن ایک لوگ چلی۔ اور واقعی دومی شے کہ چیک کرنی مسئلہ ہستے ہیں اور واقعی آرٹسٹ نی مسئلہ ہستے ہیں، کمپیئر نی مسئلہ ہستے ہیں اور سرد اگری کھائیں چیزاں نی۔ تو آ چیزاں ضرور ایشی شما گندے، ایشی تکے گورنمنٹ آف بلوچستان دیں، کلچر ڈپارٹمنٹ دیں اور سر دیں کہ ضرور آ ہر کی ڈیزرو کھنا، آ ضرور ایشی گندے۔ دومی ایشی عید اگر ما شوں تو عید ایثار قربانی نام ہے، لیکن آ شما سنت ابراہیمی، سنت ابراہیمی ایکچولی جو است تو ہفتی نفس ہے، کشگ ہے قربانی ہو کہ تو نفس چھرکا قابو کنے، نفس چھرکا کنٹرول کنے، نفس چھرکا ہفتی کشے۔ تو ما مطلب جانور ذبح کنوں، اگر اللہ پاک کا کوئی اداس ہو ہمارے کہ وشی اگر کوئی کس تنخواہ یا کوئی کسی استیں کہ آ اثر و رسوخ والا استیں یا انگرا مطلب کہ افورڈ کس کاں، آ ضرور قربانی کاں، لیکن ہر گنے افورڈ چن کس کاں، ہر گنے مطلب مار قوم بھی یہ، بینگ اے قوم، چاہے بلوچ ہے، چاہے پٹھان ہے، چاہے پشتون ہے، ہر گے بھی یہ، اے عید ہے، اے وشیں تہوار سرا کل ہر چیزا معاف کرے، یک قوم بے اور یک پاکستانی بے اور یک بلوچستانی بے، وشی گا میں کہ زندگی گزی یک بلوچستان ہے، یک وشیں صوبہ کی ترقی اللہ پاک کرتے۔ غلام فاروق گڈ سرا۔ گڈ سرا، چونکہ اما سجیں آرٹسٹ ہم، فنکار، آرٹسٹ فنکار امے دمگانی تہ باز بزگ۔ تو اگر کسے ہر کسانی ملازمت است، ملازمت آ وتی کن تو ادا کستے ہم وعدہ، قومارا وعدہ، ملکارا وعدہ۔ ادا کستے من ملکی سلامتی خاطرہ، قوم سلامتی خاطرہ باز مراگش کرتا۔ تو ظاہر ہے اما انچو کہ گوشم پی ٹی وی مار نام داتا، شکر الحمدللہ کریڈٹ پی ٹی وی رو کہ مرچی مارا چار مردم زان۔ تو ہمیں پیما کستے ما قوم ہے، خاص کر بلوچ راج ء، پشتون قوم ء ما منت ء گراں کہ مارا آیاں جوان رسپانس داتا، مارا عزت داتا، مارا احترام داتا۔ باقی چیزے کہ استیں ہما حکومتی سطح ء ہرچی کہ کلچر ڈپارٹمنٹ ہیں یا کہ استیں آرٹ کونسل بہ بی یا وفاقی ادارہ بہ با، ما کہ آرٹسٹانی فلاح بہبود ء خاطر کارا۔ اے چیزا بالا تاک رکھتے ہوئے کہ ای ملازم ای فلان ہے۔ پرچہ بشیر بلوچ ملازم نے سسک سسک کے مو۔ ٹھیک ہے نا؟ بعض ہمیں وڑا کہ استیں۔ تو باید اے وڑ بس یک فنکارے۔ او، آئی فن و آئی کار چارے۔ یک لفظ ما ایڈ کنی، فاروق اچی گوشگا تی وقت لگ، یک لفظ ما ایڈ کنی۔ آ وقت زاہد، بہرام، رقیہ یا فاروق اسکرین سرا ہتا، چاروک نظر تے سرکاری ملازم یا زمیندار۔ آئی ہمے فنارا دیستا۔ باز جوان، میر بہرام تی منت، رقیہ تی باز باز، میں غلام فاروق صاحب تی باز باز۔ سلامت رہے۔ جی شرپداراں، مئے واہگ ات کہ گیشیں گپ بجنیں و یک رندے پدا شمارا عید وشیاں منگیراں بات۔ گوں ہمے دانکاں مروچی مجلس ءِ سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی موکل بدیت، اللہ ءِ باہوٹ۔